بغداد دا شہر محبت والوں دعوت دینا چاہنا بغداد دا بادشاہ اپنے تخت تے بیٹھا ہویا اپنے تخت تے بیٹھا ہویا ہے اوے توجہ کرنا اچانک دربار وچ ایک بڑا کمزور پتلیاں لتاں والا پتلی باڈی والا سبحان اللہ کہہ سکدے ہو میں کیا پتلیاں لتاں والا پتلی باڈی والا بندہ آیا ہے آ کے کہندا بادشاہ سنیا تیرا بڑا نامی گرامی پہلوان ہے جدا نا جنید ہے اے بڑا نامی گرامی پہلوان ہے جدا نا جنید ہے میں جنید نال کشتی کرن واسطے آیا لوکی حیران رہ گئے نے اوے باڈی پتلی ہے لتاں کمزور نے ایک پاسے بغداد دا شاہی پہلوان ہے جڑا بڑے بڑے پہلواناں کول ہریا نہیں بادشاہ کیا اپنے حال تے رحم کر اپنے حال تے ترس کھا اپنے حال تے رحم کر اپنے حال تے ترس کھا محبت والےاں نوں محبت والا جملہ دین لگیا خدا دی قسم بادشاہ کہندا اپنے حال تے رحم کر اپنے حال تے ترس کھا کتھے جنید ورگا پہلوان کتھے تیرے ورگا کمزور باڈی ورگا جے جنید پھوک مار دے تو اڑ جائے گا اگوں کہن لگیا مقابلہ کرانا تیرا کام ہے مقابلہ کرانا تیرا کام ہے اینو ٹانا میرا کام ہے سبحان اللہ کہہ سکدے ہو تھوڑی جی اے تو آواز پھڑاؤ اوے محبت والیو پیار والیو عشق والیو بادشاہ ویکھیا اے ٹلدا نہیں اونے آکھیا پر کشتی کھلے میدان وچ ہوے گی اے کشتی کھلے میدان وچ ہوے گی اوے میں قربان جاواں میں صدقے جاواں ہن کھلا میدان لگیا اوتھے بندے کٹھے ہو گئے جنوں اج تک کسے ہرایا نہیں پتہ لگیا باڈی کمزور ہے جسم کمزور ہے آیا کادے واسطے جنید نوں ٹان واسطے بندے کٹھے ہو گئے ادھروں جنید نکلی ہے ادھروں پتلی باڈی والا بندہ نکلی ہے اج زمانے دے لوکاں ویکھی ہے ایک پاسے شاہی پہلوان ایک پاسے کمزور باڈی والا اوے توجہ کرنا ماں جدو تھے زمانے ویکھی ہے جدو پہلوان لڑائی کردے نے پہلے پنجے وچ پنجا پایا جاندا ہے جنید نو کہن لگیا پہلے پنجا پاواں گے ایک دوجے دی طاقت دا اندازہ کران گے حضرات پنجا پایا او پتلی باڈی والا کہن لگیا اوے جنید حیا کری میں نبی دی آلا زہرا دا لالا علی دا شہزادہ جے سبحان اللہ نہیں آکھنی غزالی دا دل ٹوٹ جائے گا کیا حیا کری میں نبی دی آلا زہرا دا لالا علی دی اکھ دا تارا حسن دا راج دلارا حسین دے اوے مرکز محبت دا میں اشارہ او جنید اسی منگن والے نہیں اسی تا دین والے لوگ او میریاں بچیاں کر بھکھیاں نے منگنا ساڈا شعار نہیں منگنا ساڈا طریقہ نہیں میں جان بوجھ کے تینوں للکاری ہے اج جان کے ٹہ جائیں گا او میریاں بچیاں سید زادیاں تینوں دعا دین گیاں ہن سامنے تیرے وے ایک پاسے دنیا ہی ایک پاسے آخرت ہی جدھر تیرا جی کردہ ادھر چلا جا اوے اللہ دی قسم سبحان اللہ کہنا زمانے ویکھی ہے اے تھوڑی جی کشتی تو بعد جنید تھلے سید چھاتی تے چڑھیا میں کیا میرا دل کہندا آسماناں دیاں ہوراں بھی آسماناں دے بوے کھول کے آکھیا ہونا ہے مرحبا مرحبا تسی بھی
5 बारी आखो मरहबा, हाथ खड़ा करके आखो मरहबा। जरा इधर पासे बंदे विखाओ, हाथ खड़ा किने नहीं किया। आसमाना दिया होरा भी आसमाना दे ओए बूहे खोल के आखिया होना मरहबा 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 मरहबा। जुनैद तेरे नबी दी आल तो सदके जाइए। एक पासे दुनिया दी शौहरत, एक पासे आखरत, एक पासे दुनिया है, एक पासे नबी दी आल। जमाने वेखिए जुनैद थले सैयद उत्ते बादशाह खिया आ तेरा इनाम है, पर मुकाबला दोबारा होवेगा, मुकाबला दोबारा होवेगा। लगदा तू कोई धोखा कीता है, किया दोबारा करा लो। जमाने दियां चीखां निकल गईयां होणगियां जदों जमाने वेखिए कमजोर लत्तां वाला, कमजोर बाडी वाला ओए सैयद ज़ादा जुनैद फेर थले सैयद ऊपर बैठा होया। मैं खिया जमाने वेखिया सैयद उत्ते जुनैद थले। बादशाह कहन लगे आ तेरा इनाम है, पर मैं एक बारी कुश्ती होर करानी है। ओए जमाने वेखिया ए तीसरी बारी भी जुनैद थले, तीसरी बारी भी जुनैद थले सैयद उत्ते बैठा। इनाम लभ्या रात दा वेला, बादशाह ने जुनैद नू महल च बुलाया। उन्हें आखिया जुनैद ये गल तू भी जानना है, ये गल मैं भी जानना है। बड़े बड़े पहलवान तेनू हरा नहीं सके, वो पतली बाडी वाला भी हरा नहीं सी सकता। होया की किया बादशाह एक पासे दुनिया दी इज्जत सी, एक पासे नबी दी आल दी इज्जत सी। एक पासे दुनिया दी नामवरी, एक पासे नबी दी आल दी इज्जत। जुनैद आखिया सैयद कहन लगिया मेरिया बच्चियां दुआ देणगियां, मंगना साडा शार नहीं, मंगना साडा तरीका नहीं। मैं सैयद दी इज्जत की खातर टह पिया। बादशाह भी दर्दे दिल वाला सी, उन्हें भी मत्था चुमिया किया जुनैद तेरी अजमत तो कुर्बान जावा। एक पासे दुनिया दी शोहरत, एक पासे नबी दी आल। कायनात वालियां नू दसिया की है, किया ये होई दसिया अजमत आले नबी, अजमत आल। आंदे मैं राती सोना मैनू नींद नहीं आती, मैं सोना नींद नहीं आती, क्योंकि लगी वालियां नो छेती नींद नहीं आती। ते पता की आखिया होना लजपाला जा मेहरबानी कर जा, तेरी आल नाल प्यार कीता है, कोई तसल्ली लब जाए, कोई मेहरबानी हो जाए। आंदे अद्धी रात दा वेला है, रात मैनू नींद नहीं आती, मैं सारी रात जागदा रहा, रात नींद नहीं आती। लेकिन जिन्ना आना होवे अख लवा लैंदे ने। आंदे मैं सुता मैनू माही मिलिया, ते मैं गल विच पा लिया बावा। ओए डरदा मारा अख ना खोला, मता फेर बिछड़ना जावा। लज
لاجپال نبی خواب وچ آئے نے فرمایا جنید اج ساڈی یال نال پیار کیتائی میرے سید بچیاں نال پیار کیتائی چھوٹیاں چھوٹیاں سید زادیاں نال پیار کیتائی جا میں محمد اعلان کرنا وا او پہلے پلوانی وچ تیرا ثانی کوئی نہیں سی اج تو بعد موجودہ ولیاں وچ تیرا ثانی ہے